Batmuk, meni sumatas mangasin nikah, kayam tas tangkas na kini. Coran bunyadan kerja, di Jamal ya. Kya keren husn Jamal kis bunyadas per. Pachi cuma lalai kesan jadi, sunah sun panai law marriage. Tapi jar wasni kis bias terkya keren jem. Nomor tu, hasm nasb kis bunyadas per kya, zat cacha. Chalo thik, mal kis bunyadas per kat. Mujhe mior beyo kis gobr mualis. Dabnas کوئٹ چھ کرمت گریجویشن بیچ دین دار مکتب چھ پٹناون پانچ چھ پانچ زبانی یاد رشتس گسوا کا ونو کا تم دو سے یت کیا امامت چھ کرے اس ون جاب چھ کرن کی نہیں کیا جاب چھ کرن کی واہ استغفر اللہ جس کا تم اور یہ 917 میں ہلمس مس تنخواہ افسوس کی بات چھ گسر دا کو دیس دوبر چھ تنخواہ نہیں تھا تو ایتھی یور مان چھ تنخواہ یہ تھا تو پانچ لگی ضرورت چون خرچ تلب میں خدا ان سوز مچ تا چل دمن جاب چا کرن کین تا کی اور یل اند بار حلمس یہ تمای دنیا کر دی ری نیر نزوین کیا نیر لو کان ابن آدم وادیان من الذهب والفضه لا تغ ثالثا یہ فرمو ارشاد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر بنی آدم زوادی دی موسم سند چان دی لب تغ ثالثا بقدا سچاری تریم تریم دی مو چوریم چاڑ چوریم دی مو پوچم چاڑ سوال میشن یڑ زوی یس کار ولا يملأ جوف ابن آدم إلا التراب تمس لال چیز بیرن کہ یار مگر قبرز میوز کیا قبرز میوز جہاز اس پٹی چن رشتہ واریا خاصو ستو واریا ہن اب کوڑی مولا امینش نکا پڑس میز لڑکی تو ہے ہم جو واریا بڑ مالدار نمس بیچار غریب تے البتہ رشتہ اس پروند بکے نو رشتہ پننے نہیں خبر ماس واچا کین کیا واچس بارا پتا تہن یہ مول امس لڑکی ہوں مولان واریہ کل منس دن ہتہ مفتی صاحب نشتہ دن یہ ہاش کیا ستاون امس میان امس لڑکی یہ دن امس کت دورت تک ون پہ وچت لگت پچس کیا پوچھا کھاؤ سہ نیرن پہ وہ آنگنس من سہس وہم وچس کس گھر واجن امس وچس پیو شام پہ مے وہ نیر دت یت نا نیر گس کن چی نا کم اصل کمس ون پچس امس گھر یہ چلو یت تو وچس لگت پچس سہ کیا کران یہ واقعہ بنوت حس سہس کران یل کس خاندر آ پہ اگر تور یہ کان زنان مٹ سہس تمس گھر ون اونمت کیا اسس کیا تمس اسکن لاکر بی فرج بی واشنگ مشین آ ادیا آز انان آز انان دون امس کات چون کہین نہ رب چھم گواہ معاشرس من گواہی دن تم کور ون پنس امس غریب مالس تس دا پاپو پاپو تس نا پاپو خود مان تو لاکر کیا انت یہ کیا بس میں پند کڑن یہ تمہن کروڑ بدھ دولت حس سو مولا تہد مفتی صاحب آج سے گزرش کی مگر بہرحال تیل ان وزم کیا نا رب سن قسم تم ہوں تمس وزم حس پہ پوس یت نس پہ بورن سہ ٹاٹا موبائل سن بورن سہ گو ترون تمس تک ہائے افسوس کی بات دس گوبر اچھا یوز سن پروردگار ثے کت چیم چیز گھنے واپس اس لیے وی رود رشتہ سہ محبت رشتہ یہ رود یہ کاربار ہو یہ فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم تن کہول مرا تلے عربائن تلے جمالہ ولی مالہ ولی حسبہ ولی دینہ ژورمس نمبرس پہ فرمو بی دین کی بنیادس پہ پہ دکمت مشور فلسفر بذات دین تربت یا دان اے میانی امت یل چین نکاح اشی کر سہ تر دین کس بنیادس پہ پروردگار بر چان ات خر برکت ست یا نکاح دعا کر پان رسول پاک سم ون تک یہ خر برکت کن ضرور اس خر برکت